جی شرپداراں، نورخان بزنجو توارا سوت اشکت و رنگ بولان مجلس دیما روان انت۔ و مئے مجلس ءَ محمد ناصر چہ کوئٹہ، محمد رابی ملیشیا چہ، عبدالواحد تربت کیچ ءَ، محمد طاہر کوئٹہ، بلوچ خان چہ کیچ ءَ۔ ذمہ داریاں۔ چیزے صوبائی نمائندہ کہ آ سینیٹر بنت، اودا وفاق ءَ رواں یا ایم این اے بنت، یا ہما پارٹی کہ بنت، آنی شریں تعدادی ءَ گوں کایاں۔ جی۔ آیانو ذمہ داری۔ مثال گپے 2008 ءَ ادا پیپلز پارٹی حکومت بیتا، وفاق ءَ ہوں بیتا۔ بازیں چینجز یا تبدیلی آورتا۔ جی۔ مثلاً 18ویں ترمیم حوالہ آصف زرداری صاحب کہ صدر بیتا۔ آئی توکا تئی gas royalty, N F C award, جی۔ یا آغاز حقوق بلوچستان یا بلائیں پروجیکٹ بیت۔ چدو پیسر اگاں مشرف دورا گرے ہوں، بازیں پروجیکٹ ادا کہ بیتگاں اتکگاں، میرانی ڈیم، تئی ایرانی بجلی۔ جی۔ یا فرسٹ ٹائم وفاق ءَ ادا بلوچستانی یک وزیر اعظم داتا۔ یا فرسٹ ٹائم ادا فیڈرل منسٹر، جی۔ بلوچستان ءَ سے چار یا پرگی زیرگ لوٹتا۔ اے اصل چیز ادا توار ایں۔ تو اے شکایت و گلہ ہر یکے ہستا، بلے باید ہمشیں کہ ادا ما اے کوکار و آزاریاں سیاسی حوالہ، چونکہ مئے شمئے ٹاپک پارلیمنٹ ایں، پارلیمان ایں، سیاستان چونکہ نی سرپرست صاحب ایں۔ یک بلائیں معاملہ یے حلی کتا وفاق حوالہ کہ ایگریکلچر ٹیوب ویل کہ بیتگاں۔ ما گوستگیں دو حکومت ءَ گون بیتگیں، جام یوسف مرحوم ءَ گا کہ زمیندارانی مدام تے کوکار و آبزاری بیتا، وجہ بجلی نہیں۔ بجلی کہ ما فصلہ کہ کشین و دنگا فصل در نیتکا، لین بند، ما مارا نقصان ہے۔ آ معاملہ نی بلائیں 70 ارب روپیہ تو کہ بلائیں سپورٹی مرکزی حکومت ہے، چیزی صوبائی ہے۔ کہ پوریں زمینداری یک زراعت کہ ہستیں، آ چہ واپڈا یا کیسکو چہ جدا کنگ بیتا۔ ہر یکے سولر سسٹم کنگ بیتا۔ اے بلائیں کامیابی، بلے ایشی لہتے قدم بیتگاں، وزیر اعلیٰ صاحب ءَ اسٹیپ زرتا، دیما شتا، چیز بیتگاں۔ تو مئے ہما سینیٹر کہ ایم این اے ہستاں، بایدیں اودا کا سینیٹ توکا، اودا انچو کہ ظہور صاحب ءَ گپ جت، ما آبادی ءَ چاریں 6 پرسنٹ ایں، و اگاں ایریا ءَ چاریں 42 پرسنٹ ایں، تو یقیناً معاملات ہستاں۔ بلے ایشی توکا لہتے قربانی دیگ لوٹی مرکز ءَ۔ بازیں معاملاتاں بازیں صوبہ سرا کہ ما پسماندگی ایں، تے ایریا کہ مزناں آ چیزاں بچاری۔ او چیزی صوبہ وتی انچیں پروجیکٹ کہ دا صوبائی نمائندہ ہستاں کہ آ فیڈرل پی ایس ڈی پی کہ ہر ٹائم بنی بلائیں روڈ انی کہ کراچی ژوب روڈ کہ بنگئے بلائیں چیزی وزیر اعظم اعلان کتا۔ اے وڑیں چیز بیا آن توکا کمی کیت۔ تو بازیں چیزاں ما قانون، ہما آئین، ہما لازم اجازت نہ دیاں کہ ایشاں آبادی حوالہ ہوں چیزے بجٹ اے کتا، پسماندگی حوالہ ہوں چیزے اے کتا، وسائل بنیاد ہوں چیزے اے کتا، ایریا بنیاد تو شما آ چیزاں نہ ایں۔ اے آؤکیں وقتاں ما ہما وقتا بیں کہ ما درو بلوچ سیاست یا بلوچستان ءِ کہ ہما سیاستدان ہستاں، پارٹیز ہستاں، آ صرف بلوچستان ءِ مفادات سرا جمہوری اندازا گوں مرکزا دو ٹوک الفاظا یک جنگی جمہوری طریقہ بزیراں کہ او جی مئے اے وسائلاں ترا دیگی آں۔ اے توکا ایشی بی کہ تئی انچوک سینیٹ ایں، آؤکیں وقتانی چاریں صوبانی برابر آں۔ اگاں بلوچستان قومی اسمبلی تعداد برابر بکناں۔ چانی مئے 17، 18 مردم آں، مئے ہچ رول نہیں۔ مرکز اگاں وتی صوابدید چیزے داں۔ نی 372 پتہ نہیں چنچو مئے ایم این اے آں، ما 14 چی ہچ گوشت نہ کہ آؤ 14 ایں، 8، 10 پارٹی آ باہر آں۔ تو اے معاملہ تئی بالکل گپ صحیح ایں کہ مئے پسماندگی ہستیں، مئے گلہ ہستاں، بلے ما چونکہ جمہوری پارٹی آ تعلق داریں، مئے سیاست جمہوریت آ گوں وابستہ ایں۔ تو انشاءاللہ انچو کہ ما گپ جا کہ مئے ایم این اے و سینیٹر صوبائی اسمبلی کہ حتی کہ مئے وزیر اعلیٰ صاحب کنگا ایں، آ ہوں بار بار کوشش کنگا ایں، اودا معاملاتاں بلائیں پروجیکٹ حوالہ۔ تو آؤکیں معاملاتاں اے چیز آستہ آستہ وتی جاگہ سرا نندا معاملہ حل بنت۔ باز۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، رنگ بولان مجلس دیما روان انت، ما پارلیمانی سیاست و الس حوالہ مجلس کنگا ایں۔ میر ظہور صاحب، انچو کہ ہمے سوال گوں اے سوال بندوکیں جست کہ بازیں انچیں پالیسی آں کہ ما گندگ بی کہ آ انچو بوگاں کہ آ بازیں ریسرچ بوگا نہ ایں، مطلب وفاق نیمگا، مطلب ادے مہلوک کی آبادی تو بچار انچو آبادی نہ ایں۔ اگاں ادے نوجواناں اسکالرشپ، روزگار دیگ بی یا ادے بنیادی سہولت دیگ بی، منی ہیالاں بازیں معاملات گیش گیوار بوت کن۔ پرچہ کہ یک نوجوانے فرض کن آئی ءَ روزگار نے، آئی ءَ آ وڑیں تعلیم نیست انت۔ تو آ دگہ بازیں چیزے بوت کن۔ انو پدا سرکار نیمگا زبان، کلچر بہ باں، پشتو بہ بی، بلوچی بہ بی، چاہے پنجابی بہ بی، کہ آ ہزاراں سال یک قدیمیں زبانے یا لٹریچرے، آئی ءِ پروموشن ضروری ایں۔ مئے ہمساہگیں ملک ءَ ہم درائیں زباناں پروموٹ کنگا ایں۔ تو بازیں انچیں پالیسی ایں کہ آ انچو بن کہ آ ریسرچ بیس نہ، او شما یک شریں نمائندگی کنگا ایں کہ ہما اتھارٹی آں کہ آ فیصلہ سازی کنگا ہاں یا اے وڑیں بلوچستان ءِ حوالہ کنگا ہاں، آ انچیں بازیں مسئلہ مطلب خراب تر بوت کن۔ تو مجموعی طور ءَ ایشی بابت ءَ اگر چیزے گپ جنیں جی۔ بچا، تئی گپ ءِ اولی جواب اش انت کہ جی۔ بازیں جو یک مسکنسپشن آں، بازیں انچیں ہبر آں جی۔ کہ آہانا جستیں دگہ علمی بنیاد ءَ یا دگہ جستیں حقائقانی بنیاد ءَ دگہ چوشیں جستیں اسٹینڈنگ نیست انت۔ جی۔ جہاں تک کہ تو وفاق ءُ صوبہ ءِ کہ تعلقاتانی خرابی ءِ کہ ہبر کو، بچا ہر کس وتی اینگل ءَ چیزاں چاری۔ جی۔ یکے و ایش انت کہ وفاقی جو معاملاتاں یا وفاقی وسائلانی کہ تقسیم آں، آہانی یک وتی جستیں یک طریقہ کارے۔ و بلوچستان ءِ کہ وفاق ءِ گوما کہ حکومتانی تعلق بوتگ، آہانی وتی یک جستیں یک نوعیتے بوتگ۔ البتہ درسیں گپاں خیر من تئی رد نہ کنیں، بلے بازیں ہنچیں گپ بوتگ کہ وفاق ءَ بلوچستان ءَ مزنیں انٹرونشنے کتگ۔ فرض کن انوں بلوچستان ءِ ہرچی کہ این ایچ اے سڑک آں جی۔ یا ہرچی کہ مزنیں پروجیکٹ آں، گیشتر وفاق ءَ جوڑ کتگ داتگ آں۔ جی۔ ایشی ءَ چہ علاوہ کہ تو انچو اسکالرشپانی گپ کہ جا، اسکالرشپ بچا ای کہ پنچیں دہیں پانزدہیں سال آں کہ 18ویں ترمیم اتکا، آئی ءَ چہ رند جستے آئی توکا این ایف سی ایوارڈ ءِ ہم ہما کہ آرٹیکل 160 ایں، آرا دوبارہ ریوزٹ کنگ بوتا، بلوچستان ءِ یک شیئر ودینگ بوتا۔ بلوچستان ءِ واسطہ، بلوچستان اسٹوڈنٹانی واسطہ مزنیں جستیں یک پیمانہ ءِ اسکالرشپ جی۔ جوڑ کنگ بوتا۔ آئی توکا پنجاب یونیورسٹی ءَ تئی جستیں وفاقی یونیورسٹیز آں یا لمز ءَ یا جستیں نمل ءَ یا دگہ ہنچیں مزنیں یونیورسٹیز آں کہ اودا بلوچ نوجوانانی واسطہ راہ ہموار کنگ بوتا و آ ونتا و ہزارانی تعداد ءَ در اتکگاں۔ جی۔ پدا ایشی ءَ چہ ہٹ کہ بلوچستان ءِ جندے حکومت ءَ بلوچستان ایجوکیشن انڈومنٹ فنڈ ءِ نام ءَ یک بلائیں فنڈے جست اسٹیبلش کتا۔ تقریباً 90,000 ءَ چہ برز جست آئی بینیفیشریاں، مزنیں گونڈوے جستیں چاہاں چہ زر گپتا و دگہ ڈنی صوبہاں وانگا آں۔ پدا گورنمنٹ بلوچستان ءَ آہاں ایشرا مزید بڑھائینتا و مزید دگہ جستیں اسکالرشپ آورتا، خاص کر کہ بے نظیر انکم اسکالرشپ پروگرام بہ بی یا مئے نوجوانانی جستیں ڈنی ملکاں پی ایچ ڈی و ایم فل ءِ واسطہ جستیں کرائٹیریا طے کتا کہ ڈن ءَ را دیانی۔ جی۔ و جہاں تک کہ تو روزگار ءِ کہ ہبر کو، بچار روزگار جستیں حکومت پوریں آبادی ءَ روزگار دات نہ کن۔ حکومتانی دنیا تو کار انچی بی کہ آ اکنامک اپورچونیٹیز جوڑ کنت۔ لیکن پبلک و پرائیویٹ اگر پارٹنرشپ ءَ بازیں وسائل روزگار پیدا بوت کن، اے حوالہ کار کنگ تو آئی توکا بلوچستان ءِ بازیں انچیں سیکٹرز ہیں کہ آہاں توکا پوٹینشل باز ہیں، فرض کر فشری سیکٹر باز پوٹینشل ہیں، لائیو اسٹاک سیکٹر باز پوٹینشل ہیں۔ اور چونکہ تو وت نام گت پبلک پرائیویٹ پارٹنرشپ ءَ جستیں مزنیں پروجیکٹ انوں آرگ بوتا، جستیں آئی توکا مزنیں جستیں جاب اپورچونیٹی کریٹ بی۔ اور مستریں انوں کہ پروگرام شروع کتا صوبائی حکومت ءَ یک اسکل ڈیولپمنٹ نام ءَ کہ ما وتی جستیں اسکل ڈیولپ کنیں اور آرا ما ایکسپورٹ کنیں تاکہ جستیں مئے نوجوان آہاں روزگار برسی تو آ جستیں فورن ریمیٹنسز جستیں صوبہ واسطہ بیاراں، ملک واسطہ بیاراں گوں۔ تو جہاں تک کہ تو زبانانی گپ کو، ای یک مسکنسپشن ہے۔ ہرچی کہ مئے اکیڈمی ہم، بلوچی اکیڈمی بیتیں یا براہوئی اکیڈمی بیتیں یا پشتو اکیڈمی بیتیں، آہانی سجینانی جستیں کہ ہما جو فنڈنگ گرانٹ ہیں، آرا 5 5 کروڑ کتا تاکہ آ وتی زبانانی پروموشن واسطہ چیزے بکن۔ اور جہاں تک بچا یونیورسٹیزانی جو زبانانی جستیں تعلیم و تدریس ہیں، آئی تہا انوں یک بلوچستان یونیورسٹی وائس چانسلر شما گوشگا کہ ما یک لنگوسٹک انسٹیٹیوٹ جوڑ کنیں اور ما اودا میک شور کنیں کہ ہرچی کہ زبان آہاں ما ایز آپشنل سبجیکٹ زوریں۔ تو منی اندازہ اش کہ چدو مستریں و خدمت بوت نہ کن۔ تو ای چونکہ یک بیانیہ ہے تو ہر کس وتی جستیں ہما بیانیہ اسٹرینتھن کنگ ءِ واسطہ لہتیں گپ جوڑینیت و کارینیت و و مخلوق ءِ دیما ایر کنت تاکہ مردم جذباتی کہ تئی گپا دو شاد بادشاہ لینگویج کنگ، بلوچی الگ انسٹیٹیوٹ جوڑ بی، پشتو الگ جوڑ، جدا جوڑ بی، تو آ برابر ہیں، دوستانی ہما وجود ءَ جدا کنگا۔ اے بلائیں بحثے۔ و دومی، یونیورسٹیانی فنڈنگ 9 ارب شارٹ فال ہے۔ من کل 9 ارب اگاں بلوچستان ءِ ایدگہ پروجیکٹانی یونیورسٹی دیگ بی، انو پیساں تو بڑھائیں دے، اسٹوڈنٹ ونت نہ کن۔ لہتیں چیز ہستن کہ منی ہیالاں سرکار آہاں نی سرا انویسٹ ضرورت ہے۔ مطلب زبان بی بی، لٹریچر بی، منی ہیالاں آہاں انویسٹ کریں، آ دیمترا پدا تی بس انویسٹ وسیلہ جوڑ باں۔ شروعات آہاں انویسٹ ضرورت ہستے، منی ہیالاں اے حوالہ کار کرنے ضرورت ہستے کمیٹی ءَ جی۔ پچا، پدا ہم تو یک اینگل یہ چیزاں گوشگا ہے، دومی نیمگا زاویہ جستیں، شاید تو آ سرپد نہ ہے یا دگہ وجہ بوت کن۔ یونیورسٹیزانی کہ فنڈنگ بوتا، آ جستیں وفاقا کتگا، تھرو ہائر ایجوکیشن کمیشن۔ 18ویں ترمیم ءَ چہ رند گیشتر صوبہاں وتی جستیں پروونشل ایچ ای سی جوڑ کتا۔ بلوچستان ءَ چونکہ ادا پروونشل ایچ ای سی جوڑ نہ کتا، تو ادا چونکہ ما وزیر خزانہ اتوں، ما ادا یونیورسٹی فائنانس کمیشن جوڑ کو۔ آئی توکا ما انیشل فنڈ کہ جو صوبہ ءَ کہ ما اسٹیبلش کو، آ 1.5 ارب ءَ۔ انو you F C fund جستیں آ 8 ارب ءَ سر ہیں۔ نو یونیورسٹیانی جو ٹوٹل جو ریکوائرمنٹ ہے، منی خیال ءَ 13 یا 14 بلین ہے، 8 ارب گورنمنٹ بلوچستان داں، 3 ارب جستیں تئی ایچ ای سی دنتیں، اے جستیں 11، 12 ارب آں، 11 ارب آں۔ ایشی ہرچی یونیورسٹی ءِ تنخواہانی مسئلہ، یونیورسٹی ءِ جستیں باقی ہرچی کہ آپریشنل کاسٹ آں، گیشتر حل بنت۔ جی، باز جوان۔ جی شرفداراں، مجلس دیما رو۔